بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ ناظرین، میں امید کرنا کہ تساں سارے خیر و خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان ہی ہوسو۔ ناظرین، اس وقت میں موجود ہاں پاکستان نے علاقے کی، تو ناں سنتا سی دودھا کہانی، کتھے دربار ہی، اے دربار ہے بالکل ہے پچھلی سائیڈ دربار ہی۔ تے اس دربار پر لوگ اچھنے تے کافی جمعرات آلے دن اچھنے ہونے۔ اج جمعے آلا دن آ، اج اساں اس سائیڈ آئے ہوئے ہاں۔ تے اتھے اک اساں سنتا کہ قلعہ آ، تے رانی منگو نا اے قلعہ ہے، اے کوئی بادشاہ ہوئی ہے یا اس طرح نی کوئی اے گزرے۔ تے اے انہاں نا قلعہ ہے، اس جلنے آں نیچے، تساں قلعہ دسنے آں۔ تے تساں تکنے ہوسو کہ ہوا جھلی رہی ہے، تے کافی ٹھنڈی ٹھنڈی ہوا جھلی رہی ہے، تے اساں کوٹ وغیرہ لگائے ہوئے۔ تے اس وقت عصر نا ٹائم آ، اس جلنے آں قلعہ تساں دسنے آں۔ اس سنتا کہ اس پچھلی سائیڈ ہی کچھ قلعے، تے اس اس سائیڈ جساں، تساں اوہی دساں۔ ہن اس پہلے اس نے جلے آں، اتھا جلی تے تساں دسنے آں کہ اس نی کیا کوئی سچویشن ہی، اے کتنا پرانا تے کیا کچھ اس نی حالت ہی۔ ہاں جی ناظرین، اس ہن نیچے آئی گئے۔ میں تساں اپروں دسیا سا کہ اس اس قلعے کول جائی رہے ہاں۔ اس اس قلعے کول آئے تے اس اس نی سچویشن تکی تے حالات وغیرہ تکے۔ تے تکنے تے کافی پرانا قلعہ آ۔ بھائی نے اپر دسیا وی سا کہ تقریباً 300-400، گھٹ سی گھٹ اتنا پرانا تھیا، تقریباً 300-400 سال ہے۔ شاید اتنا ہی پرانا ہے۔ کوئی اتھے گزرے رانی منگو، انہاں ادھر قلعے وغیرہ تعمیر کرائے ہوئے۔ انہاں بھائی نے دسیا کہ اک اے قلعہ ہے اور اوپر اس سائیڈ جیڑی دربار کہانی دی اگلی سائیڈ ادھر اس چ کچھ چھوٹے چھوٹے اس سائیڈ کچھ قلعے بنتے ہوئے۔ اس چلو اس سائیڈ اگر اساں کی ملے تاں اس اس سائیڈ جساں، پر اس طرح تساں دسنے آں کہ اس قلعے کی کھسرا استعمال ہویا ہے، کھسرا پتھر تساں تکنے سو۔ اتنی علاوہ اس سائیڈ اٹاں وغیرہ استعمال ہوئیاں۔ اے پرانے دور نیاں اٹاں ہیاں، کیاں کہ اس دور نیاں اٹاں اس طرح نی شکل ہی نہیں ہونیاں۔ پرانے دور نی، اتنی علاوہ اس سائیڈ اپر چونا وغیرہ استعمال ہویا وا۔ کافی پرانا قلعہ پر مضبوطی وی، اس نی مضبوطی کی داد دینی پیسی کہ اتنا پرانا قلعہ تے اجے وی موجود آ، دروازے وغیرہ تے بالکل ختم ہی ہوئی چکے۔ تے اور تساں اندروں جلی تے اساں دسنے آں، کلپ بنائی نے کہ اگر اساں اندر گئے ٹھیاں تے اندروں پھر صحیح اندھیرا جیا نظر نہیں اچھنا۔ تے اس وجہ سے اساں باہروں تساں دسی نے سچویشن اس نی، اور اوپر تساں تکنے ہوسو کہ گھاہ وغیرہ اپر جمیا وا۔ اس جگہ ترے اس قلعے کی دروازے سے، چھوٹا جیا قلعہ ہے، اسی کوئی پتہ نہیں کہ کس وجہ سے اس قلعے کی استعمال کرنے سے، کری اس دی فائدہ اٹھانے سے، کیا کوئی منجی وغیرہ بننے سے یا اس قلعے کی استعمال کرنے سے اور اپنے رہائش نے طور پر۔ اس سائیڈ اساں آئے تے اتھے اساں تکیاں پوڑیاں بنتیاں ہوئیاں۔ اے قلعے نے اوپر راستہ جانا سا، چھوٹا جیا قلعہ ہے پر اوپر چھتا پر جانے والے اے راستہ استعمال ہونا سا۔ اے لیے پوڑیاں بٹیاں نیاں بنتیاں ہوئیاں۔ اس علاوہ اس سائیڈ تو دسنے، اس سائیڈ تو تکنے ہوسو کہ اوپر قلعے نے پلائی نا بوٹا اک جمیا وا۔ اے اتنا پرانا قلعہ ہے کہ تکنے ہوسو اوپر پلائیاں نے تے کس نے کس نے بوٹے جمی آئے۔ اے وی ہن تقریباً کافی بڑے بڑے ہوئے ہوئے۔ تے کسا بندے ادھر کٹیا کونی نہیں۔ تے اے جمی گئے تے بڑے ہوئی گئے۔ اور اس سائیڈ اے پتھر وغیرہ استعمال ہوئے ہوئے، کچھ دیواراں ہی چیراں شیراں پیاں ہوئیاں تے ترٹیاں ہوئیاں، پر پھر وی قلعہ اجے اندروں تے کافی ٹھیک آ، مضبوط آ۔ اندر اچھی تے تساں دسی نے، چلو شاید کوئی پتہ نہیں کہ تساں نظر اچھنا ہوسی نہ ہوسی، پر تساں دسی نے اوپر تو تکنے ہوسو اس قلعے نے چھتا کی اک سوراخ ہویا وا۔ ظاہری گل اتنا پرانا قلعہ آ تے پھر وی اتنا مضبوط آ تے اجے جی کھلتا وا۔ پر تریراں وغیرہ بہت پیاں ہوئیاں اور اندر تاک وغیرہ ہی بنتے ہوئے۔ اے لے تساں تکنے ہوسو، تاک وغیرہ بنتے ہوئے، لکڑیاں وغیرہ اتھے پیاں ہوئیاں۔ چھوٹے چھوٹے اے لے اس طرح میں تساں دسیا کہ اے لے بالکل تاک نما جی طرح بہت سارے بنتے ہوئے اتھے۔ اندر تقریباً 15-20 ہوسن اتھے چھوٹے چھوٹے بنتے ہوئے۔ اور پتھر کچھ باہر آئی چکے، تے پتھر ہی تساں تکنے ہوسو، پتھر وغیرہ زیادہ ہے، پتھر اس قلعے استعمال ہوئے، ہن اساں باہر آئی جانے آں۔ تے باہر جلی تے تساں بیک کیمرے اس پورے کلپ بنائی ساں، تے او تساں اگے تکو، تے پھر اس اوپر چلساں۔ او جیڑا اس اپنی سائیڈ قلعے کچھ بھائی نے دسیا سا کہ اس کچھ اپنی سائیڈ قلعے، اس سائیڈ جلی تے او تساں دسنے آں۔ جی ناظرین، اساں ہن اوپر آئی چکے ہاں۔ میں تساں دسیا سا کہ بھائی نے دسیا سا کہ کچھ چھوٹے چھوٹے اوپر ہی قلعے۔ اساں اس سائیڈ آئے ہاں تے راستہ کافی مشکل سا، بندیاں پلیار کسے دتا سا، چھوٹا جیا راستہ سا اتھوں، اتھوں آئے ہاں اساں اوپر۔ اس سائیڈ پچھے تساں دسنے آں کہ اے کوئی جنگل وغیرہ ہے، بھائی آخنے سے یہ تساں جایا ہے کہ اوپر پہاڑی ہے، پہاڑی سے نیچے محل نظر اچھنے۔ اساں اوپر جلنے آں، تساں اس پہاڑی پر جلنے آں، اتھوں اگر نیچے محل نظر آئی رہے ہوئے چھوٹے چھوٹے تے پھر تساں دسنے آں۔ ہن چلو جلنے آں۔ ہاں جی ناظرین، اساں اس جگہ پہنچی آئے جس نی اساں کی بھائی نے دسیا سا، اساں تے ایہہ جگہ ملی ہے۔ بڑی مشکلات سی بعد اس جگہ پر پہنچے ہاں۔ تے اچھنے آں کافی سارے پلیوں وغیرہ وی سے۔ تے بڑی مشکل سی بعد راستے اوکھے سے۔ تے اس جگہ پہنچے ہاں تے اس جگہ اساں ہور تاں کچھ نہیں ملیا۔ بھائی نے دسیا سا کہ چھوٹے چھوٹے محل بنتے ہوئے۔ اساں ہے کہ چلو جلی تے دسنے ناظرین کی ایہہ اک بڑی تاریخی جگہ ہے، تاریخی جگہ ہوسی، کیونکہ ایہہ جیہا اساں محل پہلے کونی سے تکے ہوئے، اساں ہے تساں دسنے آں تے تساں وی آخسو کہ واقعی کوئی جگہ دسی نے۔ بڑی مشکل سی بعد اساں پہنچے ہاں تے اساں ایہہ ہلے ملے، دیواراں جی بنتیاں ہوئیاں۔ تے اس سائیڈ ایہہ محل ہوسن، ہور تے اساں اتھے کوئی محل نظر نہیں آئی رہے۔ تے اک چھوٹا جیہا تاک بنتا ہوا۔ اے تاک جیہا تکیا تاں میکی شک پیا، میں اے بھائی نے جیہڑے محل دسے، ایہہ محل ہوسن۔ تے چلو، تساں تکنے ہوسو اے محل کافی اچی دیوار جی ہے۔ تے اتھے راستہ جانا ہے اس سائیڈ۔ تے ہور اس سائیڈ اک پتھر ہے۔ تساں آخنے ہوسو کہ آخنا سا کہ محل جلی دساں تے یقین منو کہ میں آپوں بڑا خوش ہویا سا، میں جلی تے محل دساں ناظرین کی، آپوں ہی تکسو محل، کافی کہہ جی محل ہوسن پرانے زمانے نے۔ تے تکیا تے اتھے ہیلی بنتی وچ گیپ جایا۔ تے اتھوں اگر تکی تے کوئی اچھنا ہوئے ادھروں تے فیر ماری سکنے ہو۔ ہیلی اس دور نی بنائی ہوسی نے، تو تکنے ہوسو تے ہور اس سائیڈ پہاڑیاں ہور کچھ نہیں، پر اس جگہ سی پہاڑیاں بڑا خوبصورت منظر پیش کری رہیاں۔ اس گلے کوئی شک نہیں۔ ہور تے اساں چلو نہیں ملیا، ایہہ چیزاں ملیاں۔ اس وقت اساں پاکستانی حدود ہاں، تے او جیہڑیاں پار پہاڑیاں نظر آئی رہیاں، او آلیاں کشمیری حدود اچھنیاں، درمیانی اچھنا ہے دریائے جہلم، دریائے جہلم سی او پار تساں پہاڑیاں تکنے سو کہ ماشاءاللہ بہت ہی خوبصورت منظر پیش کری رہیاں۔ تے ہور میں امید کرنا کہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں ویڈیو پسند آئے تو ویڈیو لائک کری رہے، جیہڑے بھینا بھرا چینل پر نیا ہے او چینل سبسکرائب کری رہے تے بیل آئیکن نے بٹن ضرور پریس کری رہے تاکہ جیہڑی اساں نیکسٹ ویڈیو اپلوڈ کراں او تساں پہنچ جائے۔ ہاں، سارے بھینا بھرا تکنے سن کے اس عینکاں کیاں لائیاں ہوئیاں۔ چلو، اج تساں لائی تے دسی نے کہ اصلی ماڑیاں اکھیاں خراب ہیاں۔ تساں تکنے ہوسو کہ کیا کوئی حالت ہے، اکھیاں خراب ہیاں تے اس وجہ سے میں عینکاں سی لائیاں واں۔ تے کیاں کہ دھوڑ وغیرہ چڑھنی نہیں، تے اگر زندگی وفا کیتی تے اک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔